وآل محمد اللهم صل على محمد وآل محمد أستغفر الله ربي وأتوب إليه أستغفر الله ربي وأتوب إليه أستغفر الله ربي وأتوب إليه أستغفر الله ربي وأتوب أما يجيب المضطر إذا دعا ويكشف السوء أما يجيب المضطر إذا دعا ويكشف السوء أما يجيب المضطر إذا دعا ويكشف السوء عزيزان مضطر إذا دعا ويكشف السوء عزيزان شب جمعة شب مغفرت شب توبة خدایس کن چه لاک شکر بے اکی فیری دیتون یت جمع گسنک توفیق زانن تیمو یم دنیا تشریف نیو زانن تیمو یم دنیا تشریف نیو استی چن پتا اسکاری موت خدایا اچھی گناہگار ات تھود تلیتا میں دیو خدایا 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 اچھی ساو خطا گزا خدایا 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 تے سوا کچھ ایسی سنس دربار اسمز گسو خدایا خدایا قسم دیوئی تمہیں وقتک یمساد زن جناب زینب کبرا سلام اللہ علیہ معصومن ات جناب زینب تنہا جناب زینب سلام اللہ علیہ دباک شخص میں وہ جناب زینب سلام اللہ علیہ اے کس کے مزمز اچانت نیران مدب سے بیب سگیا جاد کے مزمز اچانت نیران دبنے شیقات ملچم بیمار امام سید و ساجدین زین العابدین خدایا تے وقت گئی وہی قسم خدایا سانن گناہ کرت گزران سانن مالن واجن انصافن قدن کردر گزار پروردگارا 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 یم بے اولاچی پروردگارا تمن کر اولاد صالحاتا پروردگارا یم جوان پروردگارا پروردگارا اچھی گروار ترویتا مجھ مول موج ترویتا مجھ اسکر دینم تقوی پرزگری عطا پروردگارا رہبر موزم تاون با صحیح سلامت پروردگارا آگسل تاون با صحیح سلامت ولی میں فرمت دل کرو دائیکو میں چی تلاوت بسم اللہ الرحمن الرحیم اللهم إني أسألك برحمتك التي وسعت كل شيء وبقوتك التي كارت بها كل شيء وقد على كل شيء ودلل كل شيء وبجبروتك التي غلبت بها كل شيء وبعزتك
بعزتك التي لا يقوم لها شيء، وبعظمتك التي ملأت كل شيء، وبسلطانك الذي على كل شيء، وبوجهك الباقي بعد فناء كل شيء، وبأسمائك التي ملأت أركان كل شيء، وبعلمك الذي أحاط بكل شيء، وبنور وجهك الذي أضاء له كل شيء. يا نور، يا نور، يا أول الأولين ويا آخر الآخرين. اللهم اغفر لي الذنوب التي تهتك اللسان، اللهم اغفر لي الذنوب التي تنزل النكام، اللهم اغفر لي الذنوب التي تغير النعم، اللهم اغفر لي الذنوب التي تلبس الضاء، اللهم اغفر لي الذنوب التي تقطع الرجاء، اللهم اغفر لي الذنوب التي تنزل البلاء، اللهم اغفر لي كل ذنب أذنبته وكل خطيئة أخطأتها. اللهم إني أتقرب إليك بذكرك وأستشفع بك إلى نفسك، وأسألك بجودك أن تدنيني من قربك، وأن توزعني شكرك، وأن تلهمني ذكرك. اللهم إني أسألك سؤال خاضع متذلل خاشع متضرع، أن تصلي وترحمني وتجعلني باسمك راضيا قانعا، وفي جميع الأحوال متواضعا. اللهم وأسألك سؤال من اشتدت طاقته وأنزل بك عند الشدائد حاجته، وعظم فيما عندك رغبته. اللهم